رشید صاحب کوں جنت اللہ محبوب دا صدقہ۔ تے پڑھݨی اساں نعت شریف ہے، لیکن انہاں دی جوانی کوں ݙیکھ کے میں ہک ݙو جملے اوندے حق وچ پڑھدا پیا، جیڑھے تہاݙا دل ہووے تے درود و سلام پڑھاں تے ذرا توجہ کریسو جملیاں دے اتے۔ الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا نور الله۔ اڄ بھائی راشد دا ݙیکھدا ونڄ تے تیݙے سارے سنگتی آئے ٻیٹھن۔ سب خاص رشتے دار تیݙے، رل وسدے حق ہمسائے ٻیٹھن۔ تیݙے سوتر ملیر مسات سارے، تے جو ٻیٹھن درد ستائے ٻیٹھن۔ ہک توں جو کائنی ہائی محفل وچ، ایویں لڳدے لوک پرائے ٻیٹھن۔ اے پہلا جملہ، ݙوجھا انہاں دی شان دے وچ ذرا توجہ کریسو۔ ساݙی ڄاݨ سنڄاݨ تاں توں ہاویں، تے ڳئیں کلہا کر اساں رل ڳئے ہیں۔ ویران جہان نظردا ہے، سنڄا ݙسدے گھر اساں رل ڳئے ہیں۔ تے ساݙی خوشیاں دے ہک پل دے وچ، تے ڳن مارے در اساں رل ڳئے ہیں۔ بھاویں اجمل ٻہوں اݙراک ہاسے، اڄ ترٹ پن پر اساں رل ڳئے ہیں۔ اے دعا دا جملہ ہے، آمین آکھݨی ہے۔ تیکوں قبر اچ بھائی رشید سوہݨا، تے نہ کوئی تکلیف خدا ݙیوے۔ انسان خطا دا پتلا ہے، تیݙے سارے بخش گناہ ݙیوے۔ آمین آکھسو۔ تیݙی بخشش کیتے حق بݨدے جو ہر سنگتی روز دعا ݙیوے۔ صدقہ حسین دی عظمت دا، تیکوں خالق جنات اچ جاہ ݙیوے۔ اے صدقہ حسین دی عظمت دا، تیکوں خالق جنات اچ جاہ ݙیوے۔ اشارہ سی کہ آخری انہاں دی یاد وچ ہن تاں کافی سارے، صرف آخری جملہ او جلدی جلدی جیڑھے۔ منگو روز دعاواں رب کولوں تے شالا مرن نہ پتر جوانے۔ نی رہندی رونق ویہڑے دی، ویندے غم دے ویہڑ طوفانے۔ او ڳئے سڄݨ تاں واپس ولدے نئیں۔ دل کوں ٻہوں ارمان اے، تھیندے ذوق وسارے نئیں اصلوں، تے ہوندی روندے نت گزران اے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.